ٿي ڪري پنهنجو سر جهڪائي ڪري ڪئي گوڏا منڊا ڪري رهي رهيو. عرض ڪيو ته مولا هن توبه ناهي، بچپڻ کان وٺي هن عمر تائين، بچپڻ ته کڻي کيڏ ڪوڏ ۾ گذري ويو، جڏهن کان وٺي هوش سنڀاليائين اڄ وري هن گهڙي تائين ڪوئي به نيڪي جو ڪم ڪونهي ڪيو، پر مون کي اهو ضرور اميد آهي، منهنجا گناهه گهٽ آهن، تنهنجي رحمت وسيع آهي. اها اميد رکي مسجد چوڪر تي آيو، گوڏا ڀڃي ڪري، او منهنجا مسلمان ڀائو، بني اسرائيلي شخص، بني اسرائيل جي قوم جو ماڻهو، حضرت موسيٰ عليه الصلوة والسلام جو امتي، وري جڏهن مسجد ۾ آيو، ان عبادت گاهه ۾ آيو، اچڻ سان جيئن توهان ۽ اسان هن ڪٻٽن جي اندر قرآن پاڪ ٺاهي سنواري سجائي رکيا آهن، طلباء پڙهندا آهن، عقيدت وارا ماڻهو پڙهندا آهن، اچڻ وارا زيارتي پڙهندا آهن، نمازي پڙهندا آهن، حاجي پڙهندا آهن، زڪواتي پڙهندا آهن، جيڪي مسجد ۾ ايندا آهن قرآن کي پڙهندا آهن. هي شخص چيو مسجد ۾ ته اچي ويو آهيان ڇو نه مان مقدس ڪتاب به کڻي ايندي زيارت ڪري وٺان. ڏاڏا چيو سبحان الله مون کي قرآن پاڪ کولي ڏيان اهو کلي ڪري سگهندو. جيڪي ناهي کولي الله کولڻ جي توفيق ڏني مبارڪ ڪري کلي ڪري چون سبحان الله. منهنجي حبيب سان پيار ڪرڻ وارو هو اچي ڪري توريت ڪتاب کڻي ڪتاب کي کڻي ڪري چمي ڪري اکين تي لاتائين سيني تي لاتائين جڏهن ڪتاب کي کوليائين الله جي ذات بابرڪات اهو ئي صفحو ان جي اکين جي سامهون آيو جنهن صفحي تي سهڻي محبوب جو نالو لکيل هو. اهو ئي صفحو کوليو جنهن صفحي تي سهڻي محبوب مديني جي تاجدار جو الله جي محبوب جو عين تي آڌار جو هن يتيمن جي يار جو نالو لکيل هو، هن غريبن جي غمخوار جو نالو لکيل هو، هن بيواهه جي واڌار مديني جي تاجدار جو نالو لکيل هو. جڏهن نالي تي هن جي نظر پئي، ڪتاب ته ساري مقدس هئي. هن جي دل فيصلو ڪيو ته ڪتاب مقدس آ، هن ۾ جيڪو ڪجهه لکيل آ سا هدايت وارو آ، رهبري وارو آ، رهنمائي وارو آ، پر هي جيڪو نالو آ اهو اڃا وڌيڪ برڪت وارو آ. نالو چمي ڪري محبوب جو اکين تي رکي ڪتاب کي بند ڪري ڪلام الله کي انهي جي دور واري ڪلام الله توريت شريف کي بند ڪري ڪٻٽ ۾ رکي ڇڏيائين واپس هليو ويو ڪجهه ڏينهن گذري ويا هي ڳوٺ ۾ نظر ڪونه آيو هڪ ڏينهن ڪونه آيو ٻيو ڏينهن ڪونه آيو ٽيون ڏينهن ڪونه آيو جنهن مان هڪڙو جمعو ڪونه آيو ته چاچا چيائين ته فون ڪئي ڇو ڪونه آيو. هن جي ڳوٺ هڪ جو رهواسي هو. ڳوٺ ۾ نظر ڪونه آيو. انهن پڇا ڪئي ته ڇو ڪونهي؟ جاچ پڙتال شروع ٿي وئي. جڏهن هيڏي هوڏي هوڏي ماڻهو کلي ويا. جڏهن ماڻهو آيا، ڏٺائون ته مئو پيو آهي. حضرت عيسيٰ عليه حضرت موسيٰ عليه الصلوة والسلام ڪوهه طور تي ويو. الله سان ڪلام ڪرڻ جي لاء رب فرمايو، موسيٰ اڄ توسان ڪا به ڪلام ڪونهي ڪرڻي، منهنجو دوست فوت ٿي ويو آهي، ان جو دفن ۽ ڪفن جو بندوبست ڪري وڃ. ڪرسي اچي رهيا آهن، ڪو به دوست هٿ ملائڻ جي ڪوشش نه ڪري، ديدار دعا ڪرڻ سڀني لاء ڪافي آهي، جيڪي اميدون.